እንቅስቃሴ የመጣው በዋናነት ኢትዮጵያ በቀይ ባህር ላይ ተደራሽነት ጥያቄን የማንሳት ሂደት በመጣበት ጊዜ እንደሆነ አይዘነጋም። ታስታውሱ ከሆነ በኢትዮጵያ ውስጥ የኢትዮጵያ ወደብ ጥያቄን ጉዳይ ማንሳት ታቡ ሆኖ ነውር ሆኖ ከ1990ዎቹ ጀምሮ 1980 ኢትዮጵያን ወደብ አሳልፋውት አንድ ፕሮግራም አለ። አለን ስንመጣ የምንመለከታቸው የምናያቸው ኢትዮጵያ እንዴት በረከት ነው የኢትዮጵያ ወደብ ጉዳይ አሰብን ተጠቅልላ ሄደችው ከአልጀርስ ስምምነት በፊት 1983 የሽግግር መንግስት ለመመስረት በመዲናችን አይ ቲንክ አዲስ አበባ መሰለኛ ተከናውኖ በነበረ ስብሰባ ላይ ነው። ሕጂ እንታዮም ዝብሉ ዘሎ መሲልኩም ኣብዚ እንዳ ብልጽግና ሓንቲ ነገር ንብልጽግና ድንግርግር ዝበለቶም ኣላ መራ ዝሓዋወሰትሎም ኣብ ርእሶም ኣላ because they really don't understand ሓደ ነገር ኣብ ከባቢና ዝፍጸም ዘሎ ንስ ድማ ለንቀነ ሓደ ወላኒ ኤርትራውያን እውን ከደናግር ዝኽእል ነገር ነይሩ እሱ ድማ ኢማራት ግብፅን ኢማራትን ሓደ ፍሉይ ርክብ ኣካይደን ነይረን እንታይ ንስ ድማ ግብፂ በሓይሊ ኣየር ናታ ክንደይ እስከ ስኳድሮን ሓደ 8 ዝኾና ራፋኤል ዝበሃላ ነፈርቲ ኩናት ናይ ግብፂ ናብ ኢማራት ከይደን ኣለዋ እንታይ ክገብራ ንኢማራት ካብ ኢራን ንክመጽእ ዝኽእል መጥቃዕቲ ንምክልኻል ክሕግዝኣ ስለዚ I don't know ስኳድሮን ክባል ከሎ 8 ደን ወላ 16 I don't know እዘን ጀታት እዚኣተን ንግብኒ ዓብዱልፈታሕ አልሲሲ ኣሰኒየን ናበይ ከደን ናብ ኢማራት ከደን ስለምንታይ ንኢማራት ነፍሳ ንክትከላኸል ካብ ኢራን ክመጻእ ዝኽእል መጥቃዕቲ ነፍሳ ንምክልኻል ዝሕግዛ ተባሂሉ ዝግበር ዘሎ ስለዚ ግብፂ ንኢማራት ንምድሓን ብኣፋ ዘይኮነ ብነፈርቲ ኩናት ናታ ትሕግዛ ኣላ ኣብይ ኣሕመድ ከንግብፂ ብምንታይ ክሕግዛ ኢሉ ብጸሎት ክሕግዛ ኢሉ ካልክ ክገብሮ ዝኽእል የለን ንፋኖ ክስዕር ዘይካለ ንሸነ ክስዕር ዘይካለ ክገብሮ የለን ትንኮ ክገብሮ ዝኽእል ንሕሜት ብምሕጋዝ እዩ ንግብፂ ክሕግዝ ዝኽእል ስለዚ ኣብ ቅድሚ ግብፂ ክልተ ሃገራት ይወዳደር ኣለዋ ይዝበሃል ዘሎ መን ንሳተንካ ኣብ ቅድሚ ኢማራት ንግብፅን ንኣብን ንኽልትዮም ናልሲስን ንኣብን ንኽልትዮም ይፃወትብሎም ኣለዉ መን ዝያዳ ኣድማዕነት ኣለዎ ንዝብል ብልፅግና እቲ ብኽያት ናቶም ካብይ ዝመፅእ ዘሎ ስለዚ ዝብዚ ትሪእዎ ፀናሕኩም ናይ ለንቀነ ናይ من يخاطب له نايزي عبد الفتاح السيسي ناب ግብጽ ኸይዱ ዝገብሮ ዘሎ አካይዳ ኢማራት ንዓናት አሊማሲ ምስ ግብጽ ዝያዳ ዝምድና ዝገበረት ያ ትመስል ግብጽ ድማ ኣብ ቀይ ባሕሪ ዘለዋ ኣተኩሮ እንድሕሪኻዮ ኢትዮጵያ ብፍጹም ናብ ቀይ ባሕሪ ክትመጽእ ኣይትደልን እያ ስለዚ ናይ ኢትዮጵያ ሕልሚ ናይ ባሕሪ ንምቕታል አልሲስ እንታይ ገይሮም ዝብሉ ዘለው ነቲ ኢማራት ዝበሃል ኣብ ግዜ ሽግሩ ወታደራዊ ሓገዝ ብምግባር ነፈርቲ ኩናት ናቱን ጀታት ናቱን ብምስዳድ ከትሕነካ ምድሓንካ ክሕግዝ ብምባል ብግምጣሉ እቲ ግብጽ እቲ ኢማራት ዝበሃል ድማ ነቲ ግብጽ ዝደልዮ ቀዳምነታት ንኽድግፍ ናይ ግብጽ ስትራቴጂካዊ ኣገዳስነት ርዩ ኣብ ጎኑ ግብጽ ተጠው ንኽብል ዝገብሮ ዘሎ ጻዕሪ ናይ ብሓቂ ዝሕዝን እዩ ናበልዮም ዛረቡ ዘሎ እዚ ጉዳይ እዚ በብዙሕ መንገዲ እዮም ዝትምንዎ ምክንያቱ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዝግበር ዘለውን ይርይዎ ስለ ዘለው እዩ ሕጂ ንድሕሪት ምልሲለ ክልተ ነገራት ከለየኩም እየ ስለምንታይ እዚ ነገራት እዚ ይተሓሓዝ ከም ዘሎ ክርዳና ክኽላሉ ግብፂ ነዚ ክትገብር ከላ ንባዕላ ግብፂ ብዙሕ ሕቶታት እያ ተልዕል ዘላ ወይ እውን ግብፃውያን ብዙሕ ሕቶታት የልዕሉ ኣለዉ ግብፂ ብሰራዊታ ጌራ ብወታደራዊ ዓቕምናታ ጌራ ንኢማራት ንምድሓን ትጎይላ እስራኤል ድማ እንታይ ትገብር ኣላ ብዙርዮም ይርዩ ኣለዉ ኢማራት ድማ ብዓብዩ ኢማራት ድማ ብናይ ግብጽ ነፈርቲ ነፍሳ ከተትሕና ፈተነት ከላ ኣጽዋራት ናተን ኣበይ ትሰድድ ኣላ ናብ ኢትዮጵያ ሰዲዳ ብድዓ መሰሪዕ ጌራ ንሱዳን ትሕምስ ኣላ ከመይ ገይሩ እዚ ይሰርሕ መን ይንረብሑ ይሰርሕ ዘሎ መን ከመጋበርያ ዝኸውን ዘሎ ዝብል ከዓ ካልእ ቲዮሪ ንሰማዕ ኣለና ሕጂ ኣነ ከተሓሓዘልኩም እየ እዚ ብቕልል ዝበለ ከነተሓሓዞ ክንፍትን ኢና ግብፂ ቀዳማይ ኣገዳስነት ናቶም እንታይ እዩ እንድሕር ኢልካ ናይል እዩ ቀዳማይ ንዖም ዘገድሶም ንግብፃውያን ብፍላይ ነቲ ህዝቢ ዘገድስ ጉዳይ ናይ ማይ እዩ ብጎሮሮኻ ስለ ዝኾነ ኣብ ጉዳይ ናይ ማይ ብዙሕ ኣድቫንቴጅ ኣለዎ ኣብዚ ሕጂ ዶናልድ ትራምፕ ኣብ ጎኖም ንክኸውን ስለዚ ዶናልድ ትራምፕ ኣብ ጎኖም ኮይኑ ንዓታቶም ዝጠቅም ውሳነ ንክግበር ዕድል ኣለዎም እቲ እንኮ ክዕንቀፍ ዝኽእል ኣቦ ክልተ ሓይልታት እዮም እስራኤልን ኢማራትን እዮም ኢማራት ግን ኣዝዩ ኣገዳሲ እዩ ንኢማራት እንድሕሪ ሒዞሞ ኢማራት ነቲ ኣብ ልዕሊ ዶናልድ ትራምፕ ክገብሮ ዝኽእል ፃቕቲ እንድሕሪ ገዲፍዎ ኣብቲ ጉዳይ ናይ ኒል ዓብ ረብሓ ክረኽቡ ክእሉ እዮም ጠርጆም ኣለኹም ካልኣይ ትቅላዕ ግን ድሮ ብኤርትራ ገይሮም ተፃዊቶም እዮም ኣብዚ ሕጂ ኣነ ግምት ናተየ ሲራክ ክፍለውን ንእሽተይ ግምት ፅሒፍ ነይሩ ኣብዚያ ጉዳይ ርየ ነይረ እንታይ ትብልሳ ድማ
ግብፂ بحرس دلين تلهم إمارات يقولون بس إيرتراكم عرقكم غلينا ببلصقنا غيركم تفتنوا زلهم ترجم يبلون انتايهم تدلوا زلهم أنا إيرترا مسعودية يعرق أصل زلهم بسلامة من قدي بس إيرترا تعرقكم أفتق بحري كم تقدمكم حسب كنت تقبلوا تقولوا تخاريكم كنت تقبلوا تقولوا ربحهم كنت تقبلوا تقولون كل شيء مقل غلينا كبلوا ما يكلون يوم كبلا يكلني تحطوا إيرترا قبلوا ويخلوا ديم إيرترا دما بس حجز رياض اللغة إيرترا نبزح نجار أبقى متى تياخد كي تخليها نبزح نجار أبقى متى تيا مس إمارات يكون مسكالون كسرح تخليها راي أتي تعبيت ناتون أتي حركات ناتون أتي عندنا ناتون كوجد مزخل أي كلون يوم إيرترا قبلا يكلني من سير تراسي مس إمارات كررادو يكلون أي كلون يوم الكاد اختزارب كبيري بوليتيكايزي معناته أتي إمارات من قدو كغير زغل نعرقينه ما يبي تحطه إمارات من قدو أبي إيرترا تراي كغير أيكلني السعودية زلوا من قدها كغير له معناته إيرترا هجي حفيلة السعودية أفغانيا مس إمارات كتعرق يبلكم يلهم that's not gonna happen سلامتاي إمارات كتعملها كبيس لزغنا إيرترا إمارات أمينات كده يدخلنا جن إذا جن زي أسمعوا له إيرترا مس أمريكا عرق تقبر نعرقينا إيرترا مس أمريكا عرق تقبر تقينا أتوم بعلي إمارات دوتهم كالودو جوبو خدي كلهم أنت واحد مس إيرترا صبغ ترمس كلهم كقدروا يقولوا خنيم وي ونساتهم أمريكا أنا بإيرترا تأتم هلا وأنت فليتهم إيدهم كبير سلزم سيرترا أركع عشان ناخذ لخ جمرية مسيرترا متلق دواس أنا يكون قبل خليه سلزي اتنا قرتي أصديفك إمارات بهالشيطانية بس أنا يتخيدنا قال لي يكون بوليتيكاي أسفحك خاطريو ربحي قدام النت فتاويين سلايين زبالنا ربحي قدام النت من يربحك منك كاب حدقة دحنتك كاب حدقة متاو كدحنا كايغن نزون أبقمت أتوه نعم دارجة بس حتى بوليتيكا أفكارنا أفريقيا زلوا كم زنريو زلنا كمان تايز بقى سندريلكا كابزنا يوشمت حرموزن ناي بابيل من دبن زلوا كنا تاد بقى عبس الوالو الزد ما بزيك العالم نزو كنا تاتزي أسفيه كان نخطريو مرمرون زي حجزنا قر مخانو مجنزاب يدلي هجي حنتي أقدر سيت زرباك بكم يابزي لأنكني نسمع زلنا مستنى أمريكا أبزون ديبيت كيروم لاني رمى بكالك زيك بزي صفحة ملكك بكم يجنزياس كسمعوها زي كم تنسخات تمدبهم زي كونه انتي opportunity حدا زي كاب زي تسبيك ما تسخدي حنت زربا حنت حتى تحتي تابيكس ديبيت كنقبر كلنا بزحت يرتراين تصادفهم لابز نبرو تايت بالحتايا كم زي إيران وشمت حرموز تقوتاس إيران حجد ما جنزب زخفة لمركب تراي كوتس يغلي كسب مبال بتي هذا لا إيرترا خن بابيل من دب محاز زخون أنا قركت قبر له تخل من قده اللدو كابزي بابيل من دب زبال زلو نتيجة زي نتات يلدو زبل حتى يطلع لنا نيرو نزي قدايزي بخمي كنردو نخل عبز مسمر نقدر نزبل أنا نعطي ريتو ذهب كله كسمعكم بنوع دي بيس اللي زغنا بين بوست قبل لكم يمكن زي نشتي حتى فلتر دخلي كورس جغرافي ناتنا لومي كون انت وهبنا كاب قدم زنبرنا يو از حجي فتير وزلو توددر زفترو زلو مدرخ دما ادلات اللويو نابنت جيزي وشمت حرموسي أمريكا يقوم عربايان هجرات كمزي international body of water ينزبلو إيران قنكم يكون تنتبلو it is within our economic zone أبتناتنا territorial water سلزلو ناي national security threat ما سلزلنا anything and everything بس حلف إحنا كنترول كونغبرنا خلينا زبل كلام يزلهم سلزي even أب عالم لقاوي بتفردون definitely كسعروا يقول يوم ويون debate يوم كحلفوا يقول يوم كتب legal aspect كله نحكي كلا تذكري ويقول يوم جن Iran has a strong argument هذا تورير الله war of aggression قبل اللي يفتح ماله سلزي نفسها كتكلاخل أتي charter United Nations يدقفايو أن نتيجة نزي كستة تكي ما لما نسانت تقبر لا more leverage بوغيرا فتيرا لا actually كاب نيكو عالم بتنا عالم حق مالتيو كم دم يمن سلزي كون كابتي وخلقة زين عبير ترانسليت كقبر خلها نعبنت وش متحرموس بتخكل جلسكم مثلا يكون كابتي وبابيل من دب كابيز أببيو سلزي أتي نفس وقف حجرتي territorial waters البحر بابيل من دبسي دارجا كساب دوبنا يمن إيرتراناتي يكتب التخلية بتحقنا عالم بتنا عالم حق مالتيو كم دم يمن سلزي under زخون يكون condition threat تمزي وإيرترا بلوك نخد قبره within its right season زغانتاي فترة لك توسخي
حيلي زفترلك and تي interest نبير ترى دمتو زلون كويد بقاسجي تبزو حسابات نبير ترى قصون كمتو زفتنو زلو the second إيران أبزوان زين عالمنا زرعيتو دما ni كمزة عينات مسمر نكت عزو you don't need a sophisticated marine power ويكا navy اللي كانيو small speedy boats is just enough ناشتم فتنات جلابو إرترا أبتي دسيت حليب تفريا مالتي أخلاتين نتبوتات نخطكو هازرو ناو قدم كم كيف aircraft carrier انتلقى يوني بحرك كتكو هازرو تخل زبل perception نيرو أمريكا كوم جيرا power project تكبر نيرا أبريالي تغنيران درونات ناتان زين سبيد بوتن أخلاتين درونات ناتا بسماي أبايت هذا ما زين ناشتو الجلابو أخلات انتاي نخنبلينا فتينا مسيلكم إرترا جلابو تفريا ناتي أرجمنت تايو إرترا أبازيو أقداس جغرافيكا وكمامت أصل زلوا تي بابيل من دبدما ولا قوى إرترا كتك عملون كتعاص وانتخل انت لي كونت تي بابيل من دبزبال إرترا نخطعاصو أزيك الليليو انت دليا مالتي إرترا خطعاصو ايه بليلو انتاي مالتي قد مبزعتن هقرات بخومين زقم تحجي بابي اندحري وشمت حرموس كعص خيلو كانت هقرات دما زخونه صقم تقاطيمون نتي كمز عينت مصابو بوتات كعصو يخلان سلازي مسمرنا ينقد دما بحر كان متن على قداس سلسونه نيرترا محاس كاب كلنا على قداسي بمبال نبي إرترا بزح نجار يزقبر زلو سلازي إذا قد دايزي كم حدا عب كابيتال ناتناي بابيل من دم نيرترا أزيا قداس كون خليو that's why أمريكا نبناد متزلو كالوت حيلتاتو نبناد متزلو إرترا دما نزي زلوهم كاردي أمين أبي إرترا زلو مرحنة نزي لعلمانهم كردو زخليو كم زناي بعل بلتقنات مالس رد سمعوا حفكف زبلو زي كونت بقير زفلتي نزي كونتات من كسيرتر so ده حرد مازي asymmetric warfare بعل مع بيت نجارات بناش نجار غير كموجا كم شعبية دفلت إيلن سلزي ولا ونتنا جلابو فابريكاتات مقبارون قال بلنا تبحري بحرنا إرتراس بزعو زي تنكفني كبهال كلهم لعنازي بزو حد قففتيه بلنا بزو حزبناتنا وندروتي جن بحرنا إرتراس يسرو يزبال بزو حدا جاي قاتموني بزو قحفة يقحفوني أزيو تنكا غزل لويك بكنا فيديو تاتنا حيل بحرنا إرترام تيلكوانو بحق ينزو قاصر ونتبحري بخمي بناشتن فتناتن جلابو نقحتهم قد معجي بزعو جزيت حبيهم بزعو نجار كقبروا له زفتنون كم زحزوهم ذكري سلازي إذن هاي زريكا إرترا نشتي كلاجن لعقمة تقطعت الله حدا تافدق بحرناتنا كابون اللي على دما انتهى له إرترا تدلعي تاج سلازي أبتنا كاونتر تيروريزم دي خايلكا أبزنا مسمرنا ينقد دي خايلكا بابيل من دب دي خاوسخكا كالم عدنا زلنا دي غيركا إرترا is an attractive place بزعبا زي بيت كالو زهبو حبريتاني يرد حرك بكمي عبينو سموات خليهم حجي نملس ندابل سقدنا انت يسمع مالو بجمر يا زاني ستالين اسكن اسمعيا كانت حازام سا اولنا نقينا حسب زلنا منستر ناي امريكا مس بدات وصاي ني ناي إرترا مس بدات وصان ناي إثيوبيا مس بدات وصان كعدم يوز بحال حبريتالو كاب دغ رخمنايو كاب ناي اوروبا حدا امباسادور رخمناي حبريتايو ناي دغ او ناي اوروباوي diplomat رخمنايو ماركو ريفيو ستيت سكرتاري ناي يو اس ستيت سكرتاري ناي إرترا مس بدات وصان ما صالحن ناي إثيوبيا مس بدات وصان دكتور كيرل تيموثيوسن ني واشنطن دي سي حدي موامرلو بقصل من ابزي ده كان 2 ويكس قال مالك مسيوم يبقى حبريتالو جي زا فيديو زيا اب نقفا برسنديريا انت تبل منكسي امريكاسي ني إرتران إثيوبيان اب اولا كرخبهم يحسب كم زلو بزحات سبات جي انتاي كسمو اميانه كريو خلهم مجمري حق دي حقنا يفلتني يعني اذا نغرزي حقنا كلو يخل دايكلن يفلتني but اي كالني يغنا يبلني it's not possible يبلني يعني اي كالني يبلني إرتران إثيوبيان تتراخيبهم حج بزح سبالو كو حطلو زي دلي مزبلصقنا كما يغيركا كفت بلزبل كما يغيركا مزختر دالتقل انا نغرات بربحنا إرتراوين تريزرو يلكمي مرغوتي يزق ايري جورجو غلط بلت خليهم يس يكايري مرغتي إرترا سلام كتركب إرترا كابينات كدحن إرترا نابل معطراي كتتكريز دليانه سلازي اتبلصقنا بحيل فتيننا يسلطون أمريكا مساقم سلام كنقبر أبتك باب دما سلام كله لون دحر لاتنا أنا تقمي بالله نفس قدايسي برقص أبي حمد سرعتون كتأمنوا تخل دي خان دحر لومني أي أمنوني تعصبقتك زي أبزيات صبق يرك اسمع كبرها لكم أنا صبق يرك نبرها زي
ብልጽግና ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ምስ ኤርትራ ተዓሪቑ ዝድሕን ኣይኮነን ምክንያቱ ንብልጽግና ከውድቆ ዝደልዩ ዘለዉ ወይ ከውድቆ ዝደልዩ ዘሎ ኤርትራ ኣይኮነን ኣብ ውሽጡ ዘሎ ፀገም እዩ እቶም ኣብ ውሽጡ ዘለዉ ፀጋ ሓይልታት ድማ ናይ ኤርትራ ፍሉይ ሓገዝ ስለ ዘለዎም ኣይኮነን እንታይ ማለት ዘይበርሃልኩም ሰባት ኣብነት ክበኩም ምክንያቱ እቲ ኩነታት ኣብ ባይታ ዘሎ ምግንዛብ ኣገዳሲ እዩ ስንተኛ ናችሁ? ስንተኛ ናችሁ? አባታችን ተማርኳል። አባታችን ተማርኳል። አትሰሙም? አባታችን ተማርኳል። እኛም ተደግመናል። አቦታትና ተማሪኾም ሎሚ ድማ ንሕና ድማ ተደጊምና በሉ ይብሎም ኣሎ ፋኖ ንመን እቲ ብልጽግና ዝበሃል ፋኖ ካብ ኤርትራ ሓገዝ ረኺቡ ዲ ከም ዝገብር ዘሎ ነው ኤርትራ ሞራላዊ ሓገዝ ወላ ካልእ ቴክኒካዊ ሓገዝ ወይ ኣሰልጢንዎም ክኸውን ይኽእል ኣብ ገለ ፖይንት ኣብ ዴይ ቱ ዴይ ኦፕሬሽን ናቶም መዓልታዊ ኣብ ዝገብርዎ ስጉምቲ ግን ኤርትራ ይመርሖ ኣሎ ነቲ ኩናት ዝብል ዋላ ብብልጽግና ኮሚቴሪ የለን ምናልባት ኤርትራ ብካልእ ነገር ረቂቕ ዝኾነ ስልቲ ኣብ ምሃብ ገለ ይሕግዞም ክኸውን ገለ ዝብል ፍርህ ኣለዎም ግን ብሓፈሻ ኤርትራ ኣይኮነትን ንብልጽግና ኣብ ፈቐዱ ኢትዮጵያ ንክሰዓር ትገብሮ ዘላ ብነፍሱ ርሙስ ስርዓት ስለ ዝኾነ ሓደ ኤርትራ ምስ ኢትዮጵያ እንድሕር ተዓሪቓ ዝመፀ ፀገም የብላን ሰላም እያ ትደሊ ኤርትራ ግን እንታይ እዮም ድፈሩ ብዙሓት ኤርትራውያን ነዚ ክመውት ቀሪቡ ዘሎ ብልጽግና ኤርትራ ሰላም ተገይራቶ ክድሕን ይኽእል እዩ ነው ምድሓኑን ዘይምድሓኑን ኢትዮጵያውያን እዮም ዝውስኑ እቲ ዘሎ ኩነታት ናይ ቁጠባ እቲ ዘሎ ኩነታት ናይ ህይወት እቲ ዘሎ ኩነታት ናይ ቅልውላው ንብልጽግና ንክድሕን እዩ ክትብል ከቢድ እዩ ስለዚ ኤርትራ ምስ ኣሜሪካን ኤርትራን ኢትዮጵያን ተራኺቦሞ ፋይን አይ ሃቭ ኖ ፕሮብለም ኣነ ኩሉ ግዜ ሃገራዊ ረብሓ ናይ ኤርትራ ዝገድሰን ህዝቢ ኤርትራ ሰላም ዝረኽበሉ ህዝቢ ኤርትራ ናብ ምዕባሎም ልምዓትን ንኸቕንዕ ኩሉ እቲ ሓደጋታት ዝስምዖ ነገራት ክለይሉ ኣለዎም ኣሜሪካ እውን እኮ ስለ ዝፈትዋ ይኮንኩን ምስ ኣሜሪካ ክንሰርሕ ኣለና ዝብላነ ቪድዮታት ናተይ ትከታተልዎ ኮይንኩም ኣሜሪካ ሓንቲ ካብቶም ንሃገራት ኣብ ምፍራስ ቁፅሪ ሓደ ተሰላፊት ምዃና ንፈልጥ ኢና ግን ካልኦት ተፍርስ ኣላ ንሕና ድማ ምስ ኣሜሪካ ገጢምና ክንስዕር ኣለና ይብልኒ ኣነ ተተኻይሉ ምስ ኣሜሪካ ሰላም ጌርና ንዓና ከም ትርስዓና ክንገብር ኣለና ካብ ዓይኒ ናታን ካብ ጥራዳር ናታን ክንርሕቕ ኣለና ኣብ ጉዳይ ናትና ጥራይ ክንተኩር ከምኡ ድማ እዚ ብልጽግና ምትፍናን የድልዮን እዩ መንግስቲ ኤርትራ እኮ ዋላ ሓንቲ ምክንያት ኣይሃቦን ትገብልዎ ዘለኹም ጌጋዩ ትብልዎ ዘለኹም ጌጋዩ ክኹነን ኣለዎ እምበረይ ንዓኻትኩም ንምዕናው ደቃይቕ ኣይወዘልናን ኢሎም ከሞም ኣይፈከሩ ስለዚ ሻዕብያ ናብ ጣውላ ንክመፅእ ኢዚ ንኤርትራ ምክንያቱ ሕማቅ ቃል ኣይደርቤትን ሕማቅ ተግባር ኣይገበረትን እቲ ብልጽግና ግን ትማልን ቅድሚ 2 መዓልትን ዝፍክሮ ዝነበረ እንታይ ክገብሮ እዩ ንዑ ይኽበዶ ስለዚ ኤርትራ በዚ ናይ በዓል ስታሊን ዝብልዎ ዘሎ ድሕሪ ኣብ ጣውላ ክመፁ ኮይኖም ኣይ ሃቭ ኖ ፕሮብለም ካልኣይ ብዙሕ ሓበሬታታት ይወፅእ ስለ ዘሎ ንኩሉ ከነገናዝቦ ክንፍትን ኢና ኣብዚ እውን እቶም ብልጽግና ዝብልዎ ዘለዉ ዳርጋ ተስፋ ቆሪፆም እንዲኦም ግን ንስማዕዮ ምስኪ አቶችን ላንሳለህና ከሶስት ምክንያቶች በኋላ ይሳካሉ ያሳካም ብሳካስ ይሄ ማዕቀብ መነሳቱ ሻዕቢያው ጋር ምን ይዞ ሊመጣ ይችላል? ሪሊ ማዕቀቡ መነሳቱ የሚገኘው ጥቅም ብቻ ነው የሚገኘው ወይስ ሻዕቢያ ራሱን ተከላክሏል? አይተከውኔ ማለት ልክ እንደ አንዳንድ እግር ኳስ ተጫዋች ቡድኖች ማለት ነው 8 ሆኖ የሚከላከሉ አሉ አይደል? ምንም አይነት ወደ ተቃራኒ ቦል እንደዛ ሆኖ ራሱን ተከላክሎ ነው ሻዕቢያ ማለት ነው። እና የሻዕቢያ ሰዎች ኤንጂኦን ያባራሉ እጅንታዮም ዝብሉ ዘለው ናይ ብሓቂ እንዲኦም ተስፋ ቆራጻት ዝኾኑ ህዝቢ ኤርትራ እገዳ እንተተላዒልዋ እውን ከቢድ ክኸውን እዩ ዝብል ስነ መጎት ካንሰማዕ ኣለና ሓደ ተስፋ ቆሪፆም እዮም ኢትዮጵያ ኣብ ጎድኖም ኣሜሪካ ኣብ ጎድኖም ኮይና ንኤርትራ ኣጊዳ ንኤርትራ ክትዳኽመሎምን ክትቀትለሎምን ንብዙሕ ተመንዮም እዮም ኣይሰለጠን እዚ ጉዳይ እዚ እጂ እንታይ እዮም ዝብሉ ዘለው መጀመርያ ኣሜሪካ መርገፂያ ክትቅይር ዝኻለት ናብ ኤርትራ እቲ ወሽመጥ ሕርሙዝ ፈጢርዎ ዘሎ ናብ ባብኤል መንደብካ ክሰግሮ ዝኽእል ኩነታት ይርዩ ስለ ዘለው ተቐላጢፎም ንኤርትራ ሳክት ክገድፉ ኣይክሉን እዮም ካልኦት ሓይልታት ዝበለፀ ሽርክነት ንኤርትራ ገይሮም ንኣሜሪካ ከምዚ ሕጂ ኢራን ጌራ ቀርቂራቶም ዘላ ሕውቲ ብቐሊሉ ክቅርቅሮም ስለ ዝኽእል ንሳቶም ድማ ነፍሶም ንከትሕኑ ንከፈራርሁ እውን ዓቕሚ ክህልዎም ስለ ዘይክእል እንተወሓደ ሎሚ ምስ ኤርትራ ፅባሕ ንጎ ድማ ብስዑድያ ጌርካ ዲ ብገለ ጌርካ ድማ ንሑቲ ከተረጋግዓሉ ትኽእል መንገዲ ክፍትን እዮም ስለዚ ዝኾነ ይኹን ሪስክ ክፈጥሩ ደሊኖም እዮም ዘለው that's why ድማ ናብ ኤርትራ ዝኸዱ ዘለው ይብሉ ትኽክል ካልእ እንታይ ይብሉ the risk of opening up lifting sanctions and opening the country poses a defensive dilemma for Shabia. እንታይ ማለት እዚ a more open Eritrea might lead to internal fractures or the rise of second tier leaders potentially creating new forms of instability. ዳይም ዝብሉ ዘለው ኤርትራ ኩሉ ነገር ሰላም ተኮይንዋሲ ማራ ከቢድ ክኾነ ነቲ መንግስቲ
مغنياتو قالي عين تقاوموتات كم زناتنا فحبتنا تيوازو الهجر معت بالو زلو سلام تقوينة هجر كومو كمصقم يخليو من قدي سراويت اندحرات ايسو كالي بزح زي تصبيص اقام كمصقم يخليو لحان مسمس انريو ابزو قد ايزي ايرتراوي دحر حجي برات على الإلو أوشت إيرترا تقاليسو سلطان نخركب نزخيت إيرتراو كدقفا يكلني كداك ما يزا زربا كم إيرتراوي كويناتون ورا كويناتون أسلتشي وزا ليلا زخوان إيرتراو تيبيكال إيرتراو أوشت يخون أبدقى انتاي تدل اندحر الكا ديمقراسي تتدلي ولا قلب زعبو تحسب يلا انتاي تدل إيرتراو بسلام حرستا حريص غنبر نقاداي كنقد شكاتاي كشكت تمهاراي كمهار تخالف كل ما نبابرو خقبر درافاي نقدرف كل نقر هيوتو نخقبر يزي من إيرتراو البوليتيكا مني مرحنا ازي ترف سقابيو مسقاب كاد بصح نقري اتي مرحنا تاب إيرتراو زلون إيرتراوي بسلام وفيرو زعتولو سريحو زنبرلو لعلن تحتن كبلولو زغل أدلات كفترولو ترايز دلز بإيرتراو زبزحي يسالو ناي سلطان علم زلوم نكال علمتات زلوم دراماتات فلتيروم ابتا كرسي خدي يبز دلي الله يم ات منغس إيرترا نتن دلي زلنا نغرات بعلو غبرو بقعت انتلو خينو تي زلو صقمات تفتحيلو نت ادلات بايتا تكفيتو زبزح إيرترا وحدات كله يوم كل زنا سلطان علم زلوم زبزح حزب ግን بسلام سريحنا خنبر يزل زل كينات ود كينات كسمع አይደለኒ كم بحدش ثوره ود ثوره كرز دل إيرتراو يله نابنت نزي ساكت بسميت اندي تزارب كتبلون تغليهم ኤርትራውያን ካብ ኢትዮጵያ ሃዲሞም ካብ ኤርትራ ሃዲሞም ንኢትዮጵያ ምሳተው ኣብ ትግራይ ስለምታይ ብረት ሒዞም ነቲ መንግስቲ ኤርትራ ክዋግዎ ዘይመረፁ ሓደ ካብቲ መለስን ህወሓትን ተስፋ ዘቑረፆም ዝብልዎ እንታይ እዩ ኤርትራውያን ክዋግኡ ይደልዩ እዮም ካብ ውግእ ዝሰልቸዎም እዮም ታዲያ ብሰላም ክነብሩ እዮም ዝደልዩ ከም ብሓድሽ ኣብ ብረት ሒዞም ገለ መለሸም ኮለል ክብሉ ኣይደልዩን እዮም ልዕሊ ኩሉ ድማ ምስ ሓዎም ቃል ብቃሉ ምስ ሓዊካ ኢኻ ክትዋግእ ኣብ ኢትዮጵያ ሲ ፋኖ ሲ ምስ ብልጽግና ሰራዊት ክዋጋ ከሎ ምስ ሓዊ ይኮነ ዝዋጋ ዘሎ ሶሪ ምስ ጸላኤ ዝዋጋ እዩ ዝብል ኣብ ኤርትራ ግን ቃል ብቃሉ ምስ ሓዊካ ኢኻ ክትዋጋ ካብ ሓዊካ ወዲ ዴኻ ኣብ ሰራዊት ዘሎ ምስ ኢኻ ክትዋጋ ስለዚ ኤርትራ ክብድ በለ ኣብ ኢትዮጵያ ግን ሸነ ክዋጋ ከሎ ምስ መን ዋጋ ኣለ ይፈልጥ ዓብ ሃገር ስለ ዝኾነ ትግራዋይ ክዋጋ ከሎ ምስ ጸላኤ ዝዋጋ ይድበል ኣብ ኢትዮጵያ ስለዚ ጀነራል ክትሪኦ ከለካ እቲ ኩነታት ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ናይ ካልኦት ሃገራትን ሓደ ይኮነን ንኣብነት ዳዕመ ሰሪዕ ምስ ሰራዊት ሱዳን ክዋጋ ከሎ ኣሕዋትና ክብሉ ይክእሉን እዮም ነዚ ዝተፈናተተ ኩነታት ዘለዎም ሃገራት እዮም ከም ኤርትራ ኣይኮነን ሓደ ኤርትራ ንእሽተይ ውሕድ ህዝቢ እዩ ፅቡቅ ጌሩ ዝፋለጥ እዩ ስለዚ እቲ ክትገብሮ ትኽእል ምናልባት ክሓስብዎ ዝኽእሉ ዘይሕሰብ ምዃኑ ንክነግር ኢልና ኢና ዘይሕሰብ ምዃኑ